لا إله إلا الله، الله رب العزة التعظيم، آتي محمدا الوسيلة والهدية وبعث مرام. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، إنه من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبد الله ورسوله. اللهم صل وسلم على محمد سيد الأولين والآخرين، نبي هذه الأمة وآله وصحبه. أما بعد، عباد الله، أوصيكم ونفسي المقصرة في طاعة الله بتقوى الله تبارك وتعالى. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. عباد الله، ولا ليال لبا أسبوع كهر وحاك هذا اللي موضوع لو بحيي فقه قدت كير ee muslimka ah ee ku nool wadannada lagaga badan yahay muslimiinta fiqhiga inay ku dhaqmaan. Waxaan ka soo hadalay kalimatul fiqhi taariifkeega, waxaan soo qeexnay luqatan wa sharcan, waxaan ka soo hadalay kalimada dadka laga tiro badan yahay al aqalliya, iyadana waan qeexnay فقها وشرعا ولغة. وحان كلا أم كهذا اللي أقلية محي كرد ينتهي يمسن نوع باجرته والله يقع أنه دادك اللي قبه ذي هاي هديتها دك الدين تا دك عرقها دك اللغة دا. انت وواكسوا هذا اللي إن شاء الله ما انت وانسيوا ذينا موضوعي. وحويا إخواني في الله، علماء الإسلام كإيوا وين ما تنول إيجادي درجة الاجتهاد إن الدين تكسو صاران شرعي يا فقهي يا هم واحد إله وطلق علي وحيد أهضان قاركود كلمة أقلية ذات كلمة بنية هي فقه ملاي إسلام كواحد صحبك مجرال قارب الديدان محقود ديدان إسلام كوا الدين شاملة إلهي وحقه تلقى لي مال والبئين لك نغم بكا مجرى فقه قولنا أقارة قولنا أن أقارهين مسلميتا مريكا دقن، كندا دقن، أستراليا دقن، يوروب دقن، جهينها دقن، ومبهنا فقه قهرة وكدوان فقه أوبها يقفك أدونك مسلك دقن، صوماليا دقن، باكستان دقن، سعودية دقن، مصر دقن، فقه أوبها يهي مجرتين هذين مكا مصطلحا يربحنتوا ويخلدنتها بيلادين وعلماء القاركون. الحمد لله علماء القار وحيس ويدين دينتين وعلي باريس مقطع وحيس ويدين سؤال مركا عن لين هاي مسلمين تلقت رب ذي هاي محان وجدنا ما ترى وجدنا هل نعني بالعدد ما ترى وجدنا محان وجدنا تأثيرك إليه انتو ليه هاي مثلا مسلمين تكين يكون نور ولا قلت ربنا هاي حقا ترضى، لكن حقا تأثير كنورشة دقالها سياسة دا دينة برشدة وحيليه مثل كبضا دتك كبضا ترضى عهان مركا مرديه كرنا وادقوا بها فقه دتك يرير تنزاني وكلم ان سنغافور او كلام سريلانكا او كلام
marka la hadal qaado muslimiinta laga badan yahay markaas ba yurub baa la soo boodnaa ama mareykan ama kanada ma aha sidaas bay dhacday marka maxaan uga jeednaa waa inaan qeexno ma tiraa mise waa tasiir raadka ay leeyihin nolosha maxay ku leeyihiin ma waxaan ka hadlaynaa awoodda ay leeyihiin dhaqaale iyo diin iyo siyaasad mise waxaan ka hadlaynaa awood la-aanta iyo ku xitaa badan tiro ahaan tiradoodu way badan tahay wadanada qaar oo aqallabiya yihiin sida hagee ka soo qaad sida libnaan ka soo qaad marka laisku daro sunno iyo shiico iyagaa ka badan kristanka laakiin marka laisku daro awoodda kristanku leeyahay iyo awoodda sunnaha iyo shiicadu ay leeyihiin awoodda kristanka dhaqaalaha ka badan masar oo kale dadka qaada qibtiga oo boqolkiiba laisku haysto afar baa mise waa toddoba iyagu waxay isgaarsiiyaan labiyo toban boqolkiiba dadkaasi ma iyakaa ka raad badan ku xoog badan muslimka ka badan mise kuwaas baa ka badan marka ma oran karanaa muslimka masar jooga xukmul aksariyuu leeyahay wuxuu ka badan yahay aqaliyadda marka maxaan uga jeednaa aksariya aqaliya dadka majoritiga ah dadka maaragtay minoritiga ah maxaan uga jeednaa waxay dhahdeen su-aal kale isweydiiyeen ma marxaladda ay dadku socdaan baan ka hadlaynaa mise waxaan ka hadlaynaa nolosha oo dhan ma gobollaan ka hadlaynaa mise caalamka oo dhan ma waxaan ka hadlaynaa si daqiiqa oo adag mise waan iska hadlaynaa waa su-aalo adag bay isweydiiyeen oo inukuna inaan isweydiisiina marka sidaa daraaddeed qaar waxay dhahdeen fiqhiga minoritka iyo dadka laga badan yahay han iska dayno han qaadano fiqhiga jaaliyaadka muslimka aljaaliya jaaliyadaha communitiga muslimka fiqhiguga han qaadano qaar kale waxay dhahdeen han qaadano fiqhu lbilaad gayri lmuslima wadannada aan islaamka practicalka ku samayn oo shareecadda aan dabaqin inta badan amba shareecadda wax badan ka dabaqin adduunka islaamku wuxuu kala baxaa saddex wadanno shareecadda inta badan dabaqa sida sacuudiga oo kale wax badan ma dabaqo laakiin wax badan buu dabaqaa sacuudiga wadanno waxaa jira boqolkiiba konton dabaqa sida marok oo kale wadanno waxaa jira boqolkiiba soddon dabaqa sida muslimku u badan yihiin oo ah gaar ahaan fiqhiga qoyska iyo wixii la halmaala islaamkaa lagu xukuma dadka muslimiinta inta ugu badan dastuurada muslimiintu haystaanna waxay ku qoraan shareecadda islaamkan ka soo qaadanayna diinta marka wadannada sidaas ah kuwa aan ahayn sida maraykanka iyo kanadiyo hanu bixina fiqhu lbilaad gayri lmuslima okay su-aal kale haddana waan hasaawaynaa muslimku marka uu ku nool yahay wadannada reer galbeedka ma qariibaa muu ka duwan yahay dadka kale ee muslimkaan ahayn xuquuqdiisa maa loo diidaa mise wax badan buu helaa xuquuqdiisa matalan magaalada london la idhaahdo kursiga magaalada maayarka nin muslima ku fadhiyaa markii labaad baa la doortay muslimiin fara badan iyaa gobolkeenan minnesota gaadhay meel sare ma waxaa loo xisaabiyaa inay yihiin dad aan wadani ahayn mise waxaa loo eegaa vishinka dastuurka inay yihiin dad wadaniya marka ma dhihi karnaa muslimka ku nool reer galbeedku waa qariib dadka uu ka duwan yahay lama rabo su-aal kale muslimka ku nool caalamka islaamka laga sheego isaga naftiisu ma muslim casiiza oo cibaadadiisa iyo akhlaaqdiisa iyo dhaqankiisa u xoraa mise isaga naftiisu mashaakil halkan dadka ku haysan ayaa waddankiisa ku dhexaysta su-aalaha waxay abuurayaan bay dhahdeen culimmadaas in aan la oran adduunka loo qaybin labo aqaliyaad minority iyo majority in loo qaybin saasay dhahdeen waan u qaybinaynaa xaaladda muslimku uu ku sugan yahay ayaan ka dhaqaaqaynaa okay si fiican baan u wadnaa insha allah xadiis waxaa jira
نبيجين ويام وخشاعي فلا بحولي وحيمن دون وقتي تذكر مسلمين تو أي سيدا لقريان سنصوص عطا أفر سفيا لنا يعني. كو مركو هر أول حولي وحي نقونا يعني داد مركا أي داد كدح جوغان داد حورا داد حور كوا محد داد كحوقة بضل لي واحد دول سعوده أو حورك بضل معنا مالي سابي نقونا يعني. أرنت اللبات ولا قيب تمي وحلقو قيب تمي وحلقو يقانو قوميسي بفريسان سيكس بيكو يا مدريد ولا قيبيني سيد الله قيب صدو راشنكا الله با مركز صدحات وحاكو دعي دونا حب الدنيا الدنكي جعلان دونا ووحي نعيا جيريدا مركز أفراد وحي هلي دونا عذر ليلة وهن وهن كوام حي ودبع ودبع مكان لغة عربية لأيه لسان العربي وحولي الوهن هو الضعف ودبع ودبع يعني ميزانك أود مركا اللي صاره ماتا لمبر ون مريكان لمبر تو تشاينا لمبر تري ميدو ويوروب لمبر فور روش لمبر فايف لمبر سيس لمبر سيفن لمبر بس وقال يعني وحي إمارة يعني dowladda ugu horeysa turkiga ah lambarka 16aad ba imaaysa iran ba imaaysa oo shiica ah lambarka 92aad marka dhaqaalaha la eegana iyo dadka wanaaga noloshoodana imaraat iyo qatar ba halka hore imaanaya oo soo galaya 15ka wadan ee adduunka ugu dhaqaalo fiican ee ugu raaxays badan inta kale toona kuma jiraan marka waxa jira wax la hadlo علمي هو ما توحو بعد حديث كأسي والله دقاقي أمضه هو الله الأكثرية الهزيلة تطفر بضن هو مجوريتي لكن ما قرأ ير وهزيلة أو إطال درن إنجليز بساس ويقانع فرنج بروحو لهذا لا مجوريتي وحو لهذا لا مكر مجوريتي وحكرت هاي تطبضن وإطال ير ويبغيه من حيث العدد لكن هو هزيل أود ملا الأكثرية الهزيلة وحلقوا بارا علمي أنتروبولوجيا تذكر أيها الله سوقتها ما تقدم وحلقوا سوقتها مسلمية إثيوبيا مسلمية إثيوبيا هو أكثرية لكن هو هزيلة لنا على بعض وحجر وحل هذا الأقلية المؤثرة وحجر تضدك منوريتيك منوريتيك ير لكن انفيريسيالك انفيريسيال او لا واحد لو يقانو انفيريسيال او ماجوريتيك تأثير كله يا بضل حين هذا العلماء يهود مرايكا وابغول كيبا صدح عم الله بيا بطل لكن مركز جامعة هذا الله تغو وابغول كيبا صدر أرضيه يا معلمي ترى لكن جامع عدها ووين مكلته سده هارفر وكله سده كولومبيا وكله محيهين بقول كيبا صدن دولد ده كيجر وبقول كيبا لبا دبعشان أما بقول كيبا صدح بقول كيبا صدح وحوت تغي بقول كيبا صدن دناعك لو حال هذا ما القبائل نظو وحي جارسيين بقول كيبا تضبيا فرتن بقول كيبا تضبيا فرتن مالت مال قبائل ذو وين ويهود لكن تردو ذو محي بقول كيبا صدح مركا وترى لقى ترى بدي هاي لكن أود لعك يا أود علمي يا جعت كل يوم وح كدر أود ورباهن يا أود فكرة سمين دنا على بعض وحاجة ردت مسلمينا وهلك جاري إن أي سياريستين معها وحكم إذا مسلمية كينيا مسلمية كينيا وحويا وأقلية صدن بقول كيبا لكن تأثيرك هو بقول كيبا شن إيه لحدن حواحد العلم ودراسات لسميه بقول كيبا لحدن إيه شن تأثيرك مسلميته كينيا هل كاسو صعدائمك وحيليه علماء أنتروبولوجيا بارا سيدا أي أسعطو كيني هذه أسعطو شل إيطبان إلا الله بعتسن قده هيغا
مدحوين مسلمة كتلين دون كينيا سيدة تنزانيا با قبل مدحوين مسلمة أي وطل سيبك أريد أسمح هكاني وهكاني أقل يدي ذاتك لقبضنا يا مسلميتو وحيقاتين أودا أشيك دون أمركا كونفر أفريقا كمدا كونفر أفريقا مسلميتو وتضرب بقول كيلو سيدين ولا سوق خلاصيها لكن تأثيركم وبقول كيلو شن يلا بعد شن يلا بعد بقول كيبا مسلمين تكونفرت أفريقيا تأثيركم ولا كيلو سوق خلاصيها كره وسوق عين وحي عرمدوا ليه بلجيكا مسلمين تدقني وسجال بقول كيبا لكن دقاقة نلاشة بقول كيبا لبعتني يشم بكيه سو سعدان هنديا مسلمية الدجاني وبقول كي بشان يطباني وحكير لكن نرشة وحي كجدرا بقول كي بسطن انت اسمحا نجي ذا وحويان ما هاون ذاتك اسالكوغو يهود يهي اي صوم مري دريق اي سكوها جاجيان اني ادوه كتالين كران مسلمين باجرتا سيدا اوه ودندو ذا يكنا يكو يتردود سانغابور وحا حكمت قبر مسلمة وحجابا رئيس الوزراء سانغابور وهوين مسلمة وحجاب كيغو كامل يهي شنت وقت توكتا دينت اسلام كوفي عن ولبا دراسة اسلامية سميسي وحيت راح دا وحا كو حكم السنغال سانغابور عباده الهي بسوع عبدا شقده دروع عباده سورة الإسلام كان بحياة وسنغابور سنغابور ما تقالين وودن كاللمبر وانكا دقالها الدنيا وودن كالباسبور كوباد يدوك وأود بضن بقول يلحدا يشن دولدود بالغو تقا بلا فيزا روغلا فيزا الآن بالغلا بقول لحدا شن وكحوك بدي هاي باسبورة دا يوروب يمريكن يكرد وضن كنوع عاسة قبل مسلمة كتلسة مسلمية ويكو أود بدهي دقارها هي السياسة هان هي التعليمها وحاكمة سريلانكا سريلانكا مسلمية الجوكتاي بقول كيف بقول وحي كبحين أميادة وف جاهل وعقورين وعقرين مجرو مسلمية سريلانكا الجوكتاي وودا حول لي وانا ودا متدينين دين تيكو ودا هبوين كودا في عيهن علاقة كده حيسنا وإسلامنا. أوكي. دتكم مرك اللي جت هنا بنيها. وحيكبق عن لبوا بروبلم. أنكم مرك عن شيء كيسنا. ونسكو إما نفرديا ذا مسلم كان سومالي ذا لبذ الشيء وكشيء كيسنا. وحنك هذا الله. مشكلة ذا الذوبان. إن البرشادة كلها ملنا نلوايو. وحال هذا. أفر جيل أفر فع أفر جنريشن بيضتك كل ما لقوايا هذي اللي هي برنامج أي كجران هم على ذلك سوقات وحان جوجنا جنريشن كيل لبعض قاركين صدق بيلعبها لكن أنت بدأ ما خلينا نقول وجنريشن كيل لبعض جنريشن كيل لبعضي وهو يبقول كي بشان يصدم جنريشن كيكو بدو حسيتي وحأقوه الرجال لقدي waxaa ku xiga hab nolol aloleedkii waxaa ku xiga hab labiskii waxaa ku xiga visionkii nolosha sidii loo arkay boqolkiiba 35 waa weyn generation kuwa ay dali doonaan waxay waayi doonaan boqolkiiba 56 generation ka afraadina wuxuu waayi doonaa siduu idil yahay diintii iyo dhaqankiisa wuxuu oran doonaa awoogay oo wada ka yimid ba muslim aha hadii la isgaari waayo marka talaga baqa waa maxay والدوبان إن ذاتك اللغو نحمي المو لابا وحا لغا بقا التفسخ أدو إسكجرا إنا جري ويد أدو إسكجرا إسكنول إنا جري ويد با لغا بقا ولذلك ذاتك اللغة تيربا ديهي وحال ربا مركة مراحل بي مران الشيخ يوسف القرضاوي رحمة الله عليه وهو قريت تضوب مرحلة ضد بمران ومضوا البابا هو مال تكتا دكتا تضوب مرحلة ضد بمران أنا وحان كده جاي تضوب مرحلة ضد
صدق عن قدر صدق أنا قدر صدق تضرب هذا وشاخ وشاعي بان إنه آخر نهارته وحولي كوم مرك أوجه الرئيسة ودنا الله تقو مريكا باله ميد كندا الله تقي أستراليا الله تقي يوروبا الله تقي وين تقي نطقي بحيد دريمان الشعور بالهوية وحيد دريمان أهانتو إديتي جوجي إني هاليسكو جرت مرحلة الخوف شعور وين دريمان ما حيك في كرام سدح شيء مسكين هندسانه لبو دوكسي هندسانه قرآن صدح مال أنسكو أحسن قبورة أحسن بيسمه صدح عليك في كرام وحياة بلاني صومالي ذو من السوطة جوكتا صدح دي ولي ميدافي مسكين هندسانه دوكسي هندسانه قبورين وانا كولي ودنا لدبيك رلاي قبورنا هندسانه وصدح لبو مرحلة الله بعد واحدة مرحلة الاستيقاظ ولا برادو قال ولا كعاء تطبع كعاء هذا ورياضة هن هل سهل وجراء مساجد الله الله استيقاظ هدى الله يتوسع صدح مرحلة التحرك ولا دقاقة ما سمعنا ما يلا قارب عندك الوقت ده ودقاقة دقاقة ودقاقة ديت ودقاقة قارب اسكول ده ودقاقة قارب ودنك كويا بحصلا ويبحثان سوماليا تقال سوريا تقال وحالة تقال ماذا يفعل هذا مصر تركيا ولا قصر نقطة ولا سين نقطة تحرك موفمنت بالقراء مرحلة أفراد بالقراء وحبه مرحلة التجمع أرسل كيوان سؤر رسلنا ولا سؤر رسلا تجمع محالة سؤر رسلا فكرة ها صوفيين تأسؤر رسلا سلفيين تأسؤر رسلا إخبار المسلمين تأسؤر رسلا تبليغ بايس أوروس هذا، رجل هبل بايس أوروس هذا، رجل نجح بايس أوروس هذا، رجل قرعة بايس أوروس هذا، مساجد بايس قوي مادة، وآلس أوروس هذا. معناه مرحلة التجمع والتجميع. شن مرحلة البناء وحوالا الاستاء، استشدار الاستاء، مؤسسات. الحمد لله جامعة بالا سمية، سكول بالا سمية، مدرسة بالا سمية، حضانات بالا سمية. ليه؟ مرحلة التوطين والدقاء. وريا وحلام يمجري وضنا كان يهندقنه مرحلة التوطين أتغى شعوب تهندية بتل ذات هندية المسلمين تأتغى ويدقى وضكا ما دع دقاقا تركيا أتغى ما دع دقاقا صعدة وحا أتغتان ذات المسلمين تأتغى شري يبدي بوسنياك بوسنياك ما دع دقاقا ويدقى تضوى تغضن بيسا وحولي مرحلة التفاعل بلشد إلا فالقلال أنا كقاركين والله فالقلال مركة أدمق ليسيد كونغرس كمراهين كان لبقفوا ووينو مسلمين أكو جرت قبر صوماليا ذا إلهان يا قبر فلسطينية ذا باتي ركسو قال مركة لبدها قفوا جران تفاعل سليين وحاجرة جامعة ذا مانتا مظاهرات ذا ووين كدعا يقز الله سمعنا دان ليرى مسلمين أكتف كأو ما عندو دراسة على سبيل وحال دتك اكتف كي واصدح قرا والعقلي ده مرايكه قدك دالين دغه تاغيا دتك اي دالين حولليد واوين اي مرايكه اوبدكوغي با واخ ودا وبريتو ولا مرايكه دتك كتلين جيري ويان لبو وحا ودا دتك اكتفيس كي دغه بدح دفك الديمقراطيه يا ودا صدح وحا ودا دتك اسوشودو مسلم كتحي او براروغي او اسكرتي ورلا مسلم بلا هيدا وحا لين ومسلم صدحا قلا ودار انا مركا صدحا كنت راي ني شيخ وحان كنت راي مرحله الشعور بالهويه انت وقفك دريبين اذا تجي سي هويتي سبحا كوريا مرحله السدبه قفك الشق بكو دعاء اسد الراء ورمش محاكو كان مركي ورو سو اردي سو سو اردي مال هاجي تاغن مكسيكو وحدا دربيغا دربيغا كسو دعاي كولي قف كولي دربيغا يا كسو بودي وسو اردي و هو سو مري تركيغا و هو كسو قاتي فيزا بين ا و هو سو مري امريكا دا كونفورتو دان و سو لوغيي لوغها سو مرحي و هو ييمد هلكان ماركو دير كسو بودي و هلكان سو ييمد الحمد لله دي مريكا كي با كاين ما سو دونت واقعي بو اكي و ما سو دوني لا حول ولا قوه يا بري عشو مرحلة ده مرحلة مرحلة السدمة السدمة ويستعبطي تاس يوم كنت ضرق
وحنقدر مرحلة الخوف من المستقبل وحكوحي تمركبة مستقبلك كعبستها واي وبعدها ما يشكو بنت كورا عيالك يوسين نقود دونان دينتي يوسين نقود دونتها صدح مركا لما يتي تفاعل كشيخ محولي وحاقود دم بيس الدات إلا لف القلو وحاكد دم بيس أنو حيري مرحلة المشاركة participation إنه لش اللي participation ماشي خطة جميني وأنا كم مسلمية محي كوب participation دكتور عبد المجيد النجار وفقيه وين ومفكر تونسيا ولن نكون والله مدبر وفقيه وين ومن أعلم الناس تطلع علم الدين صلى الله عليه وسلم وجرى ومجتهد كتبه وقرافقه تنزيل سيد دين الله عاد عيا فقيه وحنكها سجلي مشاركتي وصدح قيم قاردة كباب بعضها نكو هينا قيم قويسكو كره قويسك قيم كحضاري قادرني مدي أنا كهينا وقدر هينا ومشاركة لبو ومشاركة وحن هينا دقدقاء كبدا دقدقاء كوي دالين رجل بيتك والي يرد دالين أنك ولي من دالين وعصبنا هاي بقبر هينا وقدر هينا ومشاركة تصدحات ما تقانا ما يا تصدحات وحويان وحديتي لكجرة او اي او باهيهين او روح ضع ياخد درينا اخيرا وينوس عندهم تاه دروس وينوس عندهم تاه وحاجرة مشكلات مركز دادك اللو كان ديقان هايستا او صدحة مشكلات دوك هو مشكلات كالدينية هي فقية ومشكلات دوك وين مثلا سؤال بها جيسان العظم روك هكارا من الدقي كرا إلا ايمي بويتاك انت روك قال من الدقي كرا سؤال بها خدرة دولكم مقال بامس واسلام دولكم مو قالوا بامس واسلام مركا سؤال كلاك دارتين محادو قجيدا دول قال محادو قجيدا دول اسلام قرآن كوحولي كهجرو دا ماشا داتك اللغو الظلمو وهجرو دا ماشا داتك اللغو الظلمين مو قرن ماشا اسلام كوهجرو دا لا لا قرآن كوحولي كب حسب ماشا الظلم دا ما كوحوا إلهي كثيرا ما الظالم أهلها قرية دي ظلم يسيدت كيغا أرض الحبشنا نبي كوحوا تاقى إثيوبيا فإن بها ملكا عادلا بقر عادلا جرا وضعتك ظلمين توبيا كفريا ليمدي ما كو أقدس أرض اللهنا والله قتك مركا سؤال شاب اسمي دين سؤال كلام ما كشقين كرا ورشد السميسا خمرضا شرابي كرا السميسا ما كاش غين كرا سؤال كلاي مرتي ما كاش غين كرا مقاهي قدمي خنزير يا خمري عنتدي كلا قدمي س ممايري كرا ويلاشي لو سو عوناي خنزير ضوفار ممايري كرا ما دقي كرا مايا ما فريسان كرا ماشي لعقت لو قاديو او لا وخا لا سو عبينا خمري ايو اي تاي ضوفار ايو عنتوين كلو فرابادان ما حكم ايانا قفك ان مسلم كاهين هدو اسلام محن وجوبا هدو يرى هدو قلبه ناكسن وقلبه ناكسن لكن هدو السلام عليكم يا رب السلام عليكم شيخ هدوك هاي رب ما حضران يساعدونا وعليكم السلام برده مسوا حضران يساق على رب وعليكم برده ما هذا هيسا وحويا ما ده كرا مركا أي عيد يا عيد هذا شان يلا بعتك ديسمبر بعيد يا أنا عيد وين ما داو عيد هذا عيد ونعكسن بس كيف قالوا قيمة دين جارك يقول ما ده كرا عيد ونعكسن مركا من بيع سان كرايا إنه يهاي إلك إلهي ما ده كرا مركا أنت تجنو محكمة ضع أن دولة أشة جنو مريكا كأمر كندا إن أنا حاسك يقول إسقمن مطلق ما بيسمها طلاق سلام مركزنا هذا أنا وضع نور الله وحكم إذا جورك أسوق جورسين إنه قال كهرتيسة نيك قال كأمريكا أما قال بمسو هذا ما زواج شرعي أم يسوى محي هذا قبل وجورسدو هنا ورقة كوه على كورن ونيدي كوجي تباري تورا قدا هشينا توافس حيسا لكن ونجورسدو هنا ورقة كوه كورن سؤال حسن سويدي وحاجة لسؤاله اجتماعي ما كاش غين كرابان ما ربوي ما كاش غين كراب
ما كشقين كرا شركتها عيمسك ما كشقين كرا مؤسسات ككل استشارة مالية ربا دكوا شقيا ما يسكن كلا جريو بان كشقين ربا لو قاضنا يوم سؤال كلا جرت دين على سياسة ده مسلمكم ما كقيب قال كرا عمل كسياسة ما نقول كرا نسياسي مسلم مسلمين تبقى كقيب قال كرا دور شدة بحيث ما يعني ما أنت اتحان كأوجو هذا جيمانتو إن سوقي يعني أكبر امتحان ده كنا مريكا كأو سوقي يعني دور شدة صفعته واحد كله دورون يزين لبوا ده خداد وده فلسطين إسرائيل راعي فلسطين بربوري هم كأوجي وبيضا هي كيري مركان سو كرمش إما دو واحد قبضة فلسطين الله جوه رهيب بود ما حنوجع يسمعوها ترامب الله بذا أسمع إنه هوري مريسا هذا قرر وادي تدابع هالكاي صدق بقى هوري مريسا بقول يا أسكفرين من ده دور ميسي ما واحد دورني الله بذا كي ما يرد كي الله بذا وخراري كأي الخدار كيس وخراري هاي علمي فقهي وقت يانك هذه دون إن شاء الله ويكسو ميسا وحكلو جرتا أهداف تأن لها النهاية سيدان أسما يسمع ونوك قيب الله سياسيا سيدان أسما يسمع أود وحالتك وافقي سياسته وأود ترمها سياسته ترمها وأود وباور باورنا والا الشاقي مركا لانك هذه دونا سيارو هلا باور كاس سياسته ممركا شان تيسر أفسر مرؤون دورشا لتكا ميسوا واحد لغا سوش يقيوه أيانتا دورشدنا لحقيجيو وحاس أوردن يا إن سوريا مركا صوحة كبهن جوابه قاوي والنص صعطة إن شاء الله أقول ما سمعتموه فاستغفر الله لي ولكم إن ربي لغفور رحيم. استغفر الله استغفر الله لك. اللهم لك الحمد بالإسلام والقرآن والإيمان، لك الحمد بالفهم الصحيح، لك الحمد بالعمل الصواب، لك الحمد بلا إله إلا الله محمد رسول الله، ثم الصلاة والسلام على رسول الله وبعد. ولا ليال أيانك رسوسنا قلنا موضوع النسوس عليه إن شاء الله وموضوع مهمة وربا هنهي إلا طمان حلقة ويان حلقة وحلقة دي لبعض كلما فرصد أنه هلو ونكو تورينا إن شاء الله حلقاتك بيشكا دار الفاروقنا عجردو ويقول ليان واتكلس عنيسين بيشكا يقنا عجردو ويقول ليان واتكلس عنيسين إن شاء الله قفكي ربا لكن حلقاتك وحين نقدونا طمان هدو إلينا وحان ربنا إنا نحلكنا ماها إنا نسكشها كيسانون ما ها ساوينو فردكو درر ما سوليش ما دورنا وحجرتا لبدن كالمدود التوحيدك لا إله إلا الله يا محمد رسول الله محيك الغي لا إله إلا الله معنى كوبات أي لاذع وحوية وإخلاص إلهي كلي بان عابدينا محمد رسول الله محيك الغي وحانكو عابدينا جدك ونوشاقي نبي محمد مركا والاتباع والإخلاص معناها عميقة إلى هذا وامحي وحويا قفك مسلم كي وحكو حروبا وحول قولهين إلهي إمام غزالي وحويري قلبي جيغا وانكساري كل ما سوى الله وحد إلهي أهين أورنا وانكساري وحويري قلبي جيغا كموينو قف النبي محمد أهين وحكا لتورنا وضد عادية الله بغاص الله يا الرسول وحكذا جيهين وحكذا شاء وحكذا شاء الله بدم الإسلام إسلام كذا شاء ولذلك صدح عالم وواوين محمد عبد الوهاب إمام خلينا هذا سعيد حواء إمام وطنك سوريا رحمه الله سنقول لنتي رحمة الله على عبد الوهاب هي إمام كليته ومرين لنتي ورحمة الدكتور عصام العطار مفكر كي هو نصوري يعني من عبقري آخر بقول أنت رأي
دراتا العاصي سقاشن إيو تضبا سنو أو ميلاديا بقر سنو هجريا صدق عن المحيس هو فقير أصول سلاسة الأصول سلاسة معناته والله الرسول الإسلام سيدنا هو قرى كتاب الله هذا روحه قرى كتاب الرسول هذا روحه قرى كتاب الإسلام محمد عبد الله كتاب يربو قرى وبريور للدراسين جل إنه كتاب قرية الدراسين الأصول سلاسة صدق الأصل بعدها عطار محول مكان عطار وحولي إلهي مجرو ومنهج كقالضة أنكم نوحى لنا إلهي باجرة ومنهج إسلامك إلهي يبذن باجرة وقالضة هل إله باجرة ومسلميته أدوك إلهي يبذن باحكما أنكم نوحى لنا إله قرى حكما أدوك وحى كتلي ضد بذن إله قرى كتلي الله وحولي مركا إلهي جدك الله مري الرسول يكو علين ماركس باجرة لينين باجرة وحاجر مارة هبل جون جاك روسو باجرة وحاجر فرعون نمرود قارون أنا أقول وحاجر محمد صلى الله عليه وسلم يكو وحي لي وحاجر الدين بضن وحاجر الدين بضن مبادئ بضن مارسيس باجرة حاجر ديته وجودية وحاجر أفكارتا وحاجر كابيتاليزم أنا أقول الإسلام وفي سباشة يا مركة الإسلام وحاكو قابلنا الأديان والأفكار رجع رموز تأدونك لعابودي لبص عضنا وحنكو قابلنا محمد محنكو قابلنا إله لدركنا إلهي بركة عادي ما كتاب كيري محمد عبد الله بسول سلاف زبعي أم بس سعيد حوا صدح كتاب كتاب الإسلام سعيد حوا وسديد بقوله بنج الرسول والله بقوله بنج الله والله بقوله بنج لو بقوله بنج لو بقوله جي وأفر بقول سديد بقوله جي وكن يلو بقوله بنج وكذا الله الرسول الإسلام سعيد حوا رحمة الله عليه دينتي نمركز برنسين هل كعب العبا وأنا سدح السؤال هذا قبلها من ربك ومن نبيك وما دينك وحكى لهم ودينا قبلها من ربك من نبيك يمحلوا ودينا وما دينك لهم ودينا ما قبيلتك موجي مجلس ما قبيلتك مسكين كيروا اسكو مقالنا اسكو خير نوارنا مجلس يلا صعود باش أحسن مكان لقوم ويدين يو بركيات هاي لقوم ويدين يو نبي إمارتي وحاك على طرنا بس ومحدد ولغوص الشيء ما ربك ما النبي من نبيك ما دينك ولي غاب حفظ هدا سكر لغوش غيريسي قبر يكون بجواب كريسي لكن هدا كون رقمي سي أكون جواب سي قصة لي النبي جينا صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وآل محمد كما صليت على إبراهيم وآل إبراهيم اللهم بارك على محمد وآل محمد كما باركت على إبراهيم وآل إبراهيم في العالمين إنك حميد مجيد ورضي الله عن أبي بكر وعمر وعثمان وعلي ورضي الله عن الستة الباقية من العشرة المبشرة بالجنة ورضي الله عن جميع الآل والأصحاب والتابعين ومن تبعهم بإحسان يوم الدين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم ارفع كلمة الحق والدين اللهم احفظ أهل غزة يا أرحم الراحمين اللهم وحد كلمة أهل الصومال يا أرحم الراحمين اللهم وحد كلمة المسلمين في كل مكان اللهم احفظ السودان واحفظ اليمن واحفظ ليبيا واحفظ كل الأمة يا أرحم الراحمين عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعيذكم لعلكم تذكرون فاذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.